مسافرش کبار باشد به غربت بیقرار باشد به غربت بیقرار باشد بعید از کشور افغان همیشه غمگسار باشد همیشه غمگسار باشد امرالدین محمد جان پر از درد و غم و هجران پر از درد و غم و هجران به ملک اجنبی سافر خدایا اشکزار باشد خدایا اشکزار باشد مسافرش کبار باشد به غربت بیقرار باشد به غربت بیقرار باشد بعید از کشور افغان همیشه غمگسار باشد همیشه غمگسار باشد فراقی دوستان غمگین به ترکیه شده حزین به ترکیه شده حزین امرالدین